سېكۇنتتا كۆرگەن كىنوسىدا راست يالغان مايمۇنچاق ۋەقەسى ئەڭ قىزىغان بىر قىسىمغۇ. مۇشۇنىڭدا زادى ئۆلگىنى ئالتە قۇلاقلىق ماكاكا مايمۇنىمۇ ياكى راست ئۇنۇقىمۇ؟ ئەمدى بۇ ئەسەردە بۇ ئىككىسىنىڭ راست يالغانلىقىنى ئايرىيالايدىغان پەقەت ئۈچلا شەخس بار. بىرىنچىسى پۇتى لاۋزۇ، يەنى سۇنۇكۇڭنىڭ ئەڭ دەسلەپكى ئۇستازى. لېكىن بۇ ناھايىتى بىر سىرلىق شەخس بولغاچقا، ئەسەرنىڭ ئەڭ دەسلىپىدە چىقىپ قايتا كۆرۈنمەيدۇ. ئىككىنچىسى ياماراجا شاھنىڭ قېشىدىكى ھېلىقى جادۇ قۇلاق دىتىڭ. بۇ ئاڭلاپ بىلەلىدى، لېكىن دېيىشقا پېتىنالمىدى. نېمىشقا؟ چۈنكى بۇنى رۇلەي ئامىتابۇتتا ئورۇنلاشتۇرغان ئىش. ئۆزىدىن چوڭ ئەمەلدار ئەۋلىيانىڭكىنى ئىشىنى بۇزۇپ قويسا بولمايدۇ. شۇڭا دېيىشقا پېتىنالمىدى. ئۈچىنچىسى شۇ رۇلەي ئۆزى ئورۇنلاشتۇرغاچ ئۆزى بىلىدۇ. ئەمدى ئۆلگىنىنى راست سۇنۇكۇڭ دەپ پەرەز قىلساق، ئەسلى ئەسەردە ئېيتىلىشىچە، ئالتە قۇلاقلىق ماكاكا مايمۇنى سۇنۇكۇڭ بىلەن ئوخشاش پۈتۈن ماھارەتنى ئىگىلىگەندىن سىرت، بۇنىڭ يەنە بىر خىل ماھارىتى ئارتۇقمىش. يەنى بۇ تۇيغۇن كۆڭۈل ماھارىتى بولۇپ، 1000 چاقىرىم دائىرە ئىچىدىكى ئىشلارنى، ئالدىن بولىدىغان ئىشلارنى بىلەلەيدۇ. ھەتتا باشقىلارنىڭ كۆڭلىدە ئويلاۋاتقان خىيالىنى بىلىپ قالارمىش. مەن نېمە خىيال قىلىۋاتىمەن بىلگەن. شۇنداق بولغاندا بۇ رۇلەينىڭكى ھېلىقى ئوردىسىنى، ئامىتابۇتنىڭ ئوردىسىنىڭ ئالدىغا كەلگەندە ئىككىسى توختاپ بىر قېتىم گەپلىشىدۇ. ئەمدىكى پۇشايمان قىلساڭ كېچىكىسەن دەپ. ناۋادا بۇ شۇ ئىقتىدار بار تۇرۇپ، ناۋادا ئۆزىنىڭ ئۆلۈپ كېتىدىغىنىنى بىلگەن بولسا، چوقۇم كېچىكىتتى، ھەرگىز كىرمەستى. مۇشۇ يەرگە كىردى، دېمەك، بۇ سۇنۇكۇڭنىڭ ئۆلىدىغىنىنى بىلدى. شۇڭا شۇ گەپنى دەپ كىردى. ھەم ھېلىقى ئامىتابۇتتا قاچىنى كۆتۈرۈشىگىلا دەرھال ئۆلتۈرۈۋەتتى. ھا دەپ بولچىلا، نېمىشقا پاكىتى يوقتۇر. ئىككىنچى، بۇنىڭدىن كېيىنكى مەزمۇنغا نەزەر سالىدىغان بولساق، شۇ يەردىن كەلگەندىن كېيىن بۇ قەتئىي ھېلىقى باجىنى ھاڭ ۋاقتى سالپان قۇلاق دەپ تىللىمايدۇ، باجى دەپ چاقىرىدۇ. مۇئامىلىسى ئۆزگىرەيدۇ. ئىككىنچىدىن، تاڭسىڭمۇ چەمبىرەك ئەپسۇننى قايتا ئوقۇمايدۇ ھەم ئوقۇشقا مەجبۇر بولمايدۇ. ئەسلى ئەسەر بۇ پەقەت بىر ئەۋلىيا ئەنبىيالارنىڭ ئەپسانىۋى قىسسىسى بولماستىن، جەمئىيەتنىڭ ناھايىتى قاراڭغۇ تەرەپلىرىنى ئىنتايىن ئۇستىلىق، بەدىئىي ماھارەت بىلەن ئېچىپ بەرگەن بىر قالتىس ئەسەردۇر.